أقلّد دمتي سلامناي أقلّد راديو سلامنا كل جزء مشت كابش منتن فرقان كسب ساعة الشعاتة 30 حدن حتصير معبلي فينا لمون تعم زينة زبل مدبنا حزنا قريبنا زلنا أبرحقن أبقربام كينكم دم سلامنا نمكتتال بحررتات تصبابينا زلكم أزينا نفكركم سمعتنا سلامتنا كابستينا أبخاتكم يبصح ندابلنا نابزي مصحف قدس بحبراو زتمدبنا بحقوسنا قدمكم نلمون أبقلاي سامويل معرفت الشعاتي كاب حدك 7:13 كيدانكا زي مرسع زبل حسابنا خنزاتي بجمرتاقن مزمور النهو يسوس يتريخا فتو زيتدو توعكا تركبلو يتريخا فتو زيتدو توعكا تركبلو سباتير يودكاوي كونتاتي سخاجن تري نايوش تلبي سباتير يودكاوي كونتاتي سخاجن تري نايوش تلبي حاسن يتكس كالخو كونتاتي سخا تغلبلو كدكب كحلل كالخو لعلما نمسخا تغلبلو قابت نفاسي كربا زخونكا منفس قدوس كبرب لكا قابت نفاسي كربا زخونكا منفس قدوس كبر لكا أحبوتي قلبا سنقو أتشوخا دوبل يبلوني بتوتي دهيكا سنقو أملاك مسخيو الكا ببسوع مقدي من ردئي فتسو زيت السلكي كندي تحالي كندي تقد سلي كندي تحالي متنع على بي ويسوح متنع كاوشتي زانينو تخاتلت دم سلامنا خميك أنيكم نابزني حوس مصحف قدس بحوارا وزت مدبنا بحقوسنا قدمكم أحواتي أقلقالي تنسأنكم دم أقلقالي جونن مسألو لو معلتي أبكالاي سامويل معرفت الشعاتي كاب حدك 7:13 مسرس جبره كدانكا زي مرسع زبل حسابنا خنزاتي تقالك زي أبير أنا دخم بو بشم يسوس داوي دم كابيس سالسي من تيوناتان إلى محرز جبرلو قال حد قد خون يهلو بله إباز سموس بايكا أقلقالي بيت سأول نبره نونا بداويت أو عوا لوس دمان سخادي خاص إبابلو بسخ أقليا خانس يوبله لوس دمان محرز أملاخ جبرلوس كابيس سأول دو قال يلبون بله سباخا نجوس أجارو تقول إبا حدا وديوناتان علو بلو لوس دمان أبي علو نسو بلو سباخا نجوس إنه نسو أبيت ماكير ود عميل أبلود بار علو بلو
شعو نقص داويت ليخو كابيت ماكير ود عميل كابلودبار أمتو مفيبشت ود يوناتان ود ساول ناب داويت مسيو بقصو تدفي في الجنبله داويت دما مفيبشت بلو نسخة أن يخو قل يا خابله داويت دمام أنت أبو خا يوناتان إليه رقص محلتك جبريل كأمو أي تفرح قرها أبو خا سألون كملسل كأي نسخة أنا حوار أما أدي إنجرا تبلع خابلو سدما في الجم إلو ناب كمايز بلا موت كلبك اسكاخت ملسين قل يا خا أنت يوبله شعو نقص نسيبا قل يا سأول تسويعو ناي سأولن ناي بزلا بيتون زخونو خلو نود قويتا خاهي بيولخو نسخان دك خان قزوعات كان دما نود قويتا خا منتز بالله انجيرا خونس اتي مريت حارسكم نقو امتولو وفي وشات ود قويتا خا قنا نورتك اما ادي انجيرا خبل عبلو نسيبا خا عسرتو حموشتا اوداتن اسرا قزوعاتن نبرو نسيبا دما نقص كم تقويتاي نقص نقلي اوز عزوزو خلو قل يا خا خم مخقبر يبلو نقص مريسو ما في بشاسي كم حدا كابدك نقص أب ما أدي كبلعيو بله زي أبير قالي بعرخ بار حبتنا تنسأي كتسأليلنا حتى تنسأي نتسألي زي أبير أملاخنا نمسكنا كلنا محرت كان رديت كان بزيح لنا يموت مسكن قويتاك زي أبير نسخالومون هي ويخا أب زمنات ملو هي وسلزخونكا نز قدوس قالكا نز سلطان زلو قالكا كنزرارب مو نسخاق ترد عنا أب سمعتنا خا كفر مئة خفر قويتاك ترد عنا تسألي اللهو نفوس خوننا اللهو بتفوتوا بود خاب يسوس سم آمين آمين تبارختينا دسبل صلوت جون ودي تانا زنبب كودو بقالات كاغيركا تحصرو عرّه زي كنمبوبو زصنحنا زانتا نغوس ساولن وديوناتان مسموتو داويت ابزل كل اسرائيل مولو بمولو نغوس مسكونه زتفصمه زانتا اينا خننبب صنحنا زلنا سلات مس يوناتان زنبرو فقرن عركنتن زاتولو كيدانن ناي محرت كيدان مالتي እዚ كيدان زي اب قداماي ساميኤል عيسرا معراف كاب تقص 14 جميرنا خصا موداتا زلو ناي موداتا داويتن يوناتانن كيدان تاعتاتهم تفالالو يلا نرخبو زانتا مالتي محرت زغبرلون لوهات زرئيون قال حد كابي ساول وي كاو زرئ يوناتان كدلو خلو اينا نغس داويت نرئ مالتي تايلوم مليسملو تقلت اغرو تغود مفيبشت مبر ابلود بار يقمط الله مسبلو نغس تصويعو كم زمصون اتي مسيوناتان زنبرو عركنتن فقرن كيدان زعاتون زكيرو محرت كقبرو الخلون موفي بوشتنا نرخبو زانتازي تبارخ جون ودي دس بالحساب كتقرب صنيحكا بار حجينا بت علامه خنكيدينا اذا صحفتي زباري املاح كصحفا خلو اتي علام اوسي انت اينيور مبلنا كتينا علامه زي صحف زي تايد مسلني كم تقدمو جون كمان كزاربو صنحه ناي داويتن يوناتانن كيدان كم زنبرمو نتخيدانو داويت زكيروس قال دخون كاب داساول منت يوناتان محرت زغبرلو سبسي يهولو يخون إلو كزارب كلمو نتيزاتو قدم حج خيدان داويت كا كيدانو خفصم كلو نتنا يوناتانن ناتهم فقر زكيرو خا محرت كغبرلو خلو نرئيت علامه مالتي ويتاي بارخ كتينا دس بالحساب كتقرب صنحكي جون ودي انتي توسخلو منقص داويت أفرات أملاخن محرتن امبر أبحنا مفداي كم زي تمسرتت نمر أي تتصحفون كخوني خالي ناتو تماساسال خنرئي خلنا إذا تاريخ زي نخل هزب عالم زلو محرتن فقرن بكرسوس يسوس انتاي يمثل نلب أملاخ زرئينا ملوكوتاو صحف زلو يمثلني تبارخ جون ودي سخاون دس بالحساب كتقرب صنيحكا بتحواتي زبلوا انا نقولكو سخترا خوينه بتعم زغرمكم كالوت نغستاتنتهم قدميهم زنبرو زرኦም نمصناتهم زقدادهم قداميت ነገር زغبروا زرئي نايتهم قدميهم زنبرو نمصناتهم حدا خابتي ناي داويت ناي صدقي زسفنو مريحنت غنا اب مفي بشت زغبرو محرتيو زخا كيدان ناي يوناتان بمزكاريو እግዚአብሔር ይመስገን እወ محارت محرت كرخبيهم اندي بلنا قالو سلازم محاري لب زلو وسب كمز عينت يوت كجبرن كمز عينت كنبرن كمز خل دماني كردوم دل قال اي دما سنكلنو كي تصيفه بدل بحقو خاقي صبصبه اما ادو كم ودو مسدقو كم دما مستم كبرات كبل عدل كاهبو حقኛ ፍቅሪ ዝለበሰሰብ ነቲ ስንኩል ነቲ ጽዩፍ ዝመስል ወንሲ ክትሐቆፍን ምስቶም ዝኸበሩን ምስደቁን ከተበልዕን ከም ትኽእል ከረድኦም ዝደለየ ይመስል እዚ ድማ خلای ሓሳቢታ ሳልሰይትኻ ትናይ ሰአሉን ናይ ብዘላ ቤቱን ዝኾነ ኩሉ ክምለሰሉ ኸ አዚዙ እታ حقኛ ፍቅሪ ሲናታ ኳይት ደልን እንዲብላ ቃል እግዚአብሔር አምላኽ ስለዚ ነቲ ናይ በሐጉ ዝነበረ ንብረት ኩሉ ክመልስ ዘኽእል ጸጋ አምላኽ ከም ዘለዎ ድማ ኣብ ቅድሚ ኩላቶም ከርኢ ዝደለየ ይመስለን ንጉስ ዳዊት ባር ካብ
ካብዝንታይ ንምሃር ናብ ዝብልክን ከይዲና ቲናይ በአኸዶ ከጅምር ካብዚ እንታይና ንምሃር ዳዊት ድማ ካብ ቤት ሳኦል ምእንቲ ዮናታን ኢለ ምሕረት ዝገብረሉ ገለ ሓድግ ደኾን ይህሉ ምክንያቱ አቀዲምና ኣብቲ ቀዳማይ ሳሙኤል እንተ ዳአሪኢናዮሲ ዮናታንን ዳዊትን ከመይ ዝበለ ፍቅሪ ከመይ ዝበለ ዕርክነት ከም ዝነበሮም ሳኦል ዳዊት ክቀትሎ ደልዩ ከም ዝነበረሞ ዮናታን ከዓ ካብ ቅትለት ከም ዘናገፎ ዳሕራይ ንጉስ ምስኮንካ ከዓ ከይትጠልመኒ ኢሎም ኪዳን ዝተኣታተዎ ንዑ ዝዘከረ ኮይኑ እዩ ዝመስለኒ ማለት እዩ ምክንያቱ ኣብ ቀዳማይ ሳሙኤል 10:42 ስንታ ይድብል ዮናታን ድማ ንዳዊት ብሰላም ኪድ ንሕና ክልቴና ኣብ መንጎይና መንጎኻን ኣብ መንጎ ዘርኤን ዘርኤኻን እግዚአብሔርን ዘለዓለም ምስክር ይኹን ኢልና ብስም እግዚአብሔር ተመሓሒልና ኢና በሎ ንሱ ከዓ ተንሲኡ ኸደ ዮናታን ድማ ናብ ከተማ አተወ ሕጂ ኣብ መንጎ ዮናታንን ዳዊትን ዝነበረ ፍቅርስ ብጣዕሚ ጽኑዕ ፍቅሪ ከም ዝነበሮ ዳሕራይ ግን እንዳሳኦል ብሙሉኦም ከም ዝጸነቱ ከም ዝሞቱ ንጉስ ዳዊት ከዓ ናብ ንግስነት ከም ዝመጸ ዳሕር ነቲ ኺዳኑ ዝዘከረ እዩ ዳዊት ማለት እዩ ነቲ ኺዳኑ ዘኪሩ ወላ ኣብ ዝተሪኢናየሲ كل جزء نتزعتنا يا خيدانسي حدا معلتي እግዚአብሔር ምሕረት ምስገበረልና ናብ ስልጣን መሰምጻና ወይ ናብ ዝዝለለና የመሰብጽሐ الناس ነትኺዳና ንኸይጠልም የተማይረ ምክንያቱ ናይ ሃና ታሪኽ ኣብ ቀዳማይ ሳሙኤል እንድሕሪኢናዮስ ብጣዕሚ ይገርመን ነይሩ ማለት እዩ ሃናሲ ተበሳጭያ በኽያ ሰብ ኣብቲ በዓል ከብዕል ከሎ ንሳ ግን ብብኽያ ከይበልዐት ይዝብለና ኣብ ቀዳማይ ሳሙኤል ትዛንታ ንረኽቦ ኢና ማለት እዩ ሃና ከዓ ብልባ ተማሪራስ እንታይ ትገብር ነይራ ኣዝያ በኸየት በቃ ነብዐት ካብ 10 ተውሉድሲ ኣነ ዶ ይበልጸክን ክብላ ከሎ ሰብኣያ ድሓር ግን ኣብ ቤት ኣምላኽ ከይዳ ጸሎት ጸልያ ብድሕሪ ሕዝንት ኮይና ኣይተራኣይትን ኢላ ምክንያቱ ኣምላኽ ሓደ ነገር ያለሚናቶ ሃና ብጣዕሚ ዝገርመካ ማለት እዩ ታቃል ከም ብባደስ ብለኒ ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 1:11 እንታይላ ወእግዚአብሔር ጎይታ ሰራዊት ውርደት ባሪያኻ ጸቢካ ርኢኻ እንተ ዘከርካኒ ንባሪያኻውን እንተ ዘይረሳዕኻኒ ንባሪያኻ ተባዕታይ ውሉድ እንተ ደኣ ሂብካኒ ኣነ ድማ ኩሉ ዘበን ህይወቱ ንእግዚአብሔር ኡፍዮ ናብ ርእሱ ከዓ መላጸ ኣይሕልፎን ኢላ መብጽዓ ተማጻብዐት ነቲ ዝኣተወቶ መብጽዓ በቃ ውሉድ ከይተዋህበት ከላ መብጽዓ ደኣተወቶ ኢና ንርኢ እግዚአብሔር ከዓ ልክዕ ከምቲ ዝለመነቶ ውሉድ ሂብዋ ውሉድ ምስሃባ ድሕሪ 3 ዓመት መጽያ ንወዳ ንኣምላኽ ክትቦ ከላ ከዓ እቲ ምዕራፍ ይነግረና ማለት እዩ ምክንያቱ ቀሊል ኣይኮነን ወዲ 3 ዓመት ቆልዓ ናብ ቤት ኣምላኽ ኣምጽኻ ንኣምላኽ ሂስኻ ኢኻ ሂብካ ንኽትብሎ ቀሊልሲ ኣይኮነን ፍጹም በቀሊሉ ዝርአ ነገር ኣይኮነን ግን ነቲ ዝኣተወቶ ኪዳን ወይ ነታ ዝኣተወቶ መብጽዓ ክትህቦ ከላ ወይ ክትገብሮ ከላ ኢና ንምሃር ኣብዚ ማለት እዩ ስለዚ ኣነ ዝተማሃርኮ ነቲ ዝኣተናዮ መብጽዓ ክንፍጽሞ ከም ዘለና ዋጋ ወላ ይኽፍለና ሓደ መዓልቲ ግን ነቲ እግዚአብሔር ዝበለና ንሕናው ናብ ኣምላኽ ክንውፍዮ ንሕናው ነቲ ቃልና ክንትግብሮ ምክንያቱ ኣብ 15 መዝሙር ዳዊት ቁጽር 4 እንታይ ዝብል ድጎድኦ ኳንተ ኾነስ ነቲ ዝመሓለሉ ዘይልውጦ ነቲ ቃል ዝኣተናዮ ንኸይንልውጦ ተማሂረ ጎይታ ይባርኽኩም ዋው ተባረኽቲ ቲናይ ኩሉ ሓሰብኮ ወሲድኪዮ እግዚአብሔር ይባርኽኪ ብጣዕሚ ደስ ይሉኒ ብሓቂ መብጽዓና ወይ ከዓ ቃልና ክንልውጥ ከም ዘይግባአና እግዚአብሔር ይርዳአና ጆን ወደይ ከሓሳብካ ኣፍስስ ዝልዕልናየ ዘለና ኣርእስቲ ወይ ዛንታ عم مبصعان كيدان مفصام تسرتت فقري إنا نري إذا دما تاريخاو زانتا طرح يكونن ملكوتو ጸጋ أملاخ بكريستوس يسوس أبانا تفصم ياترئنا نخام بخمو نطبطات حيزن تماهيرن ኣለኹ إذا زانتا زي سنو ملكوتاوي ወይ ድማ መጽሐፍ ቅዱሳዊ ሰረት ወይ ሓቅታት ዘሎ ዝሓዘ ዛንታይ إذا خمي جرنا إنا مسحدش كيدان إن تحزو نابنت قطر حدا مفيبشت نداويت هيدلين بانس أريو نجوس داويت مفيبشت كدليو تلعيلون دليو خان رخيبون إذا خان تايزر إنا نحنا أبحث أتمسودقنا نأملاخ فتسمنا أيدلنا أملاخ جنا نتي أكيدانو أبز فترة سالساي معرف تقص 15 زلا تنبي تاويت قال نيسوس كريستوس نايتصفى مدحن اترئي أبحدش كيدان مالت أبجيزيو أملاخ بكريستوس يسوس كم زفوتسمو نسب كم زدلي إنا نرئي كمتي نجوس كبيت منجستو تلاعيلو نموفي بشت زدلي كريستوس يسوس كم منجستو كم سمايات نتزفان كبر حاديقو نود السب كدلي نتزتقفه نمدر خمز مسخ ترئينا زانتايا موفي بشت دحر بايتو اندحرينا كاب زتنصقت بيت ساولي وصي اكلاو سنكلنا زنبوري ابلود بار زبال بوتا خان ينبر نيرو زلود بار انتاي مالتي مغواسي زيبلو حرشان ورشان مريت زيبلو روح كابسب تباريرو تحابيو زسفرلو بوتا كمون ركب ألبوم مالتي ترجمو زي لود بار كنريو خلنا نحنا خان لك كومينا نيرنا بمخنيات حاجاتنا زتباررنا كاب أملاخ زرحقنا زتنصقنا نيرنا كريستوس يسوس بممصقنا نحنا أقدم أملاخ كنقربن مسل كنركبن كيلنا رومية سالساي معرف تقص 11 نسو يزرئنا حدا اكوا زستبهليلن حدا اكوا أملاخ زدلي يلبون
أملاخ يبعلو نسبدليو قدام تمهاركوا كاليتي مفيبوشت بتناتو كقلتن ወይ መንፈዓትን ኣብ ቅድሚ ንጉስ ሞጎስ አይረኸበን እንታይ ደኣ ብምኽንያት ናይብኡ ዮናታን ዝነበረ ፍቅርን ኪዳንን ሞጎስ ረኺቡ ኣብ ቅድሚ ንጉስ ንሕና ኸኣኒ ኣብ ቅድሚ ኣምላኽ ዝኾነ ዘብህግ ጽድቂ ኣይነበረናን በአንጻሩ ግና ብክርስቶስ ኢየሱስ ተቀባልነት ኣብ ቅድሚ ኣምላኽ ረኺብና ቀዳማይ ጢሞቴዎስ ካልኣይ ምዕራፍ ጥቕስ 6 ነዚኣ ተነጽረና ብግዚኡ ንዝኾን ምስክር ንሱ ኣብ ክንዱ ኩሉ ክኸውን ኢሉ ነፍሱ በጃ ሃበ ንሕና ካብ ዘርኢ ሓረግ ናይ ኣዳም ስለ ዝነበርና ኣብ ቅድሚ ኣምላኽ ንጹጋት ኢና ነርና ፍርድሞት ዝግባአና ሰባት ኢና ነርና ሕጂ ግና በቲ መንጎኛ መተዓረቕ ኢየሱስ ክርስቶስ ዝኾነ ኣብ ቅድሚ ኣምላኽ ምሕረትን ሞጎስን ረኺብና ቀዳማይ ዮሐንስ 4 ምዕራፍ ጥቕስ 10 ከም ኢሉሎ ኣምላኽ ባዕሉ ስለ ዘፍቀረና ብናይ ሓጢኣትና መተዓረቕ ክኸውን ኢሉ ድማ ወዱ ስለ ዝሰደደና እምበር ንሕና ንኣምላኽ ስለ ዘፍቀርና ይኮነን ታ ፍቅሪ ኣምላኽ ኣባና ተፈጺማ ይብለና ስለዚ ንሕና ኻኒ ሞጎስ ብክርስቶስ ኢየሱስ ኣብ ቅድሚ ኣምላኽ ረኺብና ሳልሳይ ተማሃርኮ ብምኽንያት ሓጢኣትና ምንጻግና ናብ ፍርድ ሞት ዝተመደብና ሰባት ኢና ነርና ካብ ፍርድ ሞት ግና ናብ ዙርያ ማኣዲ እቲ ንጉስ ተዓዲምናን መጺናን ሞፊቦሸት ምስ ተጸውዐ ሓደ ነገር ኣብ እምሩ ዝሓስብ ነይሩ ኸውን ሮማይ ክጠፍኤ ከምቲ ቤት ኣቦይ ዝጠፍኤ ኢሉ ሓስብ ነይሩ ኸውን ምኽንያቱ ሳኦል ከመይ ገይሩ ንዳዊት ከም ዘሳደዶ ንፈልጥ ስለ ዝኾንና ንሱ ግና እንታይ ኢልዎ ንሓዋር ኣብ ዝማኣዲ ምሳይ ክትቀመጥ ኢኻ ምስ ቦሎሲ ኣብ እምሩ ዝኾነ ሓሳብ ኣይነበሮን ኣብ ማኣዲ ንጉስ ክቕመጥ ዝብል ርድኢትን ሓሳብና ኣይነበሮን ከምዚ ኸማይ ዝበለ ሙት ከልቢ ክትጥምጥ ገጽካ ክትመልስ ከመይ ኢሉ ኾን ምስ ቦሎ ሞፊቦሸት ነፍሱ ማዕረኽ እንደዚ ነይሩ ንጉስ ዳዊት ግን እንታይ ኢልዎ ስለ ቤት ኣቦኻ ዮናታን ኢለ برقص محرت كجبر الكاني ملو زمن كان أما أدم سايكت كمتي خايلو نحنا خاني بكريستوس يسوس نابزوريا ما أدي كريستوس التنجس نجستات تعديمنا إنا إفسون كلاي معرفت تقص شو الشخوميات بلنا أب سمايات بكريستوس يسوس مسؤول تقميتنا لنا يزبلنا أجزاء أبير مسجن ناب أملاخ بكريستوس مسمت أنا أبتناي نجست نجستات زخونة ما أدي كنكمت أملاخ بكريستوس فقط هيبوناي ربعيت مودة تمهاركوا خاني مفبشت أبزوريا ما أدي نجس أنت يمثل نيرو كم حدا لمس حنكس ويس كم حدا لماناي زتمارخه نو كم ولد أبتما أدي نجس نيرو نحنا قام بكريستوس يسوس ولدنت مستبق قبلنا أبتو زوريا ما أدي ناي أملاخنا كم حد أتنياتاتن سجوجاتن زي كونس كم ولد زدحانو أملاخ زتقبلهم إنا ويتا يبارككم تبارك جنو الديس خاد ما خدتي كستاي زباله فريد بلا اقريبك زي ابير يباركك دس بالحسب انا دما بتحواتي زبل وكو سخت خويني نقص داويد كداونو زي يتألم ومن عرك نفتاون كم زنبره نحناون زاتنايو قال تسفان زاتنايو مبصعان بخنتات كنرسعن وكا حسابنا كنلوطن كم زي يقبعنا تماهيره ابزي ابطعم تغرمني يفتح استباله تواغي اترامص است مجمريا كاب غزاي زوص نسو مسوات نغزي ابير كقرب امس بلو تقال يعني راتو تحن تقالو خا مبصعه اتيو سلاز نبر نعا اخسو خلو نرمو كبيد كو تخوني كبسي تختبلو صنحت كن تحد اقاب افكان دحر قالاو صي خاسني كتغبرو خمزلكا زريئيو داويد دما نت قال سلاز بولوسي كفصمو خلو نرئي زي مچي ينيرو ما في بوشت كن كم صبق ودي كم طعي ودي غيرو كحقفو خلو نرمو كم دما نحنا كنحقفن صبق كنغبرن كم زغبانا خمهار صنحي قال دما كب علي ساول محرت كغبرو زخل غلدو الله مبالو كالوت نجسا زي جبروه كلين طعمن بمحرز تملأ بداويت لبي يقريتا محرت كمل كمار صنيحي مخنياتوس داويت عزيز غرم اتنا يوناتان كيدانو ذكروه احنا دما كل معلتي كابافنا زوصانا يخنذكر محرت املاح كنذكر رديت املاح كنذكر موني بزي محرز تملئنا دما تزغبانا خنغبر كم زغبانا كمار صنيحي مالتيو اسال زيتي داويت نموفشت كي تصيفو بسون كلو اما ادو زوتر كبلعو حده كابتي كم لب غويتانا يو اذناي داويت لب خريو خلخو غويتانا عناون كي تصيفنا كيف فننا حنغوفاي إلو سلاز حقفنا حنغوفاي إلو سلاز تقبلنا إحنا دما ولدنا كم زبنا ولدي إلو تقبلونا حدا كم ولدي إلو داويت سلازي እግዚአብሔር دما ولدي إلو تقبلونا مالتيو سلازي إذ لبزس يوهبكا زبليو خايليا تي ربعيتخا أما أدو مبلع طرح زي كوني كله نايسا أول زنبرون نموفي بشت مهابو كال نقصا زي قبرو زن أدباريو جيرو سلازي نحنا دما اتي تماريخ الناس نبري
ጠፊኡና ዝነበረ ናብ ምሕረት ኣምላኽ ምስ መጻና ናብ ረድኤት ኣምላኽ ምስ መጻና እግዚአብሔር ከዓ ህይወት ደይኮነ ጥራይ ዝበናስኒ ምርኮና መሪሱ ድማ ሓድሽ ነገር ኣብ ህይወትና ከዓ ከም ዝገብረልና ከምቲ ማቴዎስ 6:33 ቀድም መንግስቲ ኣምላኽን ጽድቁን ድለይሞ ካልእ ኩሉ ክስኸልኩም ዝበለ ተወሳኺውን እግዚአብሔር ኣምላኽ ከም ዝበና ኣብ ማኣዱ ምብላዕ ጥራሕ ዘይኮነሲ ካልእ ተወሳኺውን ከም ዝበና ኣብዚ ክመሃር ጸኒሐ ማለት እዩ እቲ ሓድሸይቲ ድማ ኣብቲ ሰባት ዝረስዑናን ዘይምቹ ዝመስለና ቦታ ዝቐምጡና እዋንሲ ወይታ ግን ይዝክር እዩ እግዚአብሔር ግን ይጽውዕ እዩ ከም ዝሓወይ ብሎ ጸንሐ ሎድባርሲ ናይ ምድረ በዳ ቦታ እዩ ነይሩ ማንም ዘይብህጎ ቦታ እዩ ነይሩ ካብኡ ግን ኣምጽኡ ምስ ነገስታት ኣቐሚጥዎ ስለዚ እግዚአብሔር ካብ ሓመድ አልዒሉ ምስ ነገስታት ዝቐምጥ ኣምላኽ ዘለናሞ ንኣምላኽ ጥራይ ክንጠብቆ ከም ዝግባእናኻ ከመሃር ጸኒሐ ማለት እዩ ኣምላኽ መስገን እንታይ ነመሓላልፍ ናብ ዝብል ክንከይዲና ትንሳኤ ሓብተይ እንታይ መመሓላለፍኪ ኣነ እንታይ የመሓላልፍ ከምዚ ዝበልናየስ ንኺዳንካ ምዝካር ወይ ከዓ ነቲ ዝበልካዮ ኩላትናስ ብገለ ነገር ንሓልፍ ኢና እንታይ ብዘይገድስ ግን ንኣምላኽ ሓደ ነገርሲ ኩሉና ለሚና ያለና ኣምላኽ ብዝፈልጦ ማለት እዩ ከምቲ ሃና ኣብቲ ቤት ኣምላኽ ኮይና እቲ ኤሊ ኸይሰምዓ ከሎ ስኽርቲ መሲላቶ ትዛረቦ ዝነበረት ብልባ ምስ ኣምላኽ ትዛረብ ዝነበረት ብልብናስ ብዙሕ ነገር ንኣምላኽ ሓቲትና ያለና እግዚአብሔር እውን መሊስልና ኣሎ ንነብስ ወከፍና መቸም ኣይመለሰለይን ኣምላኽ ዝብልሲ የለን ኣብ መንጎና ኢለ እድሓስብ ግን ነቲ ዝመለሰልና ኣምላኽ ነቲ ዝኣተና ይኺዳን ከምዚ ኣተጌርካለይ ከምዚ ክገብር ንገብር ዶ ሎምሲ ኣነ ስገብር ዶ ኢለን ነብሰይ ክሓታ ይደሊ ማለት እዩ ነብስ ወከፍና ንሰማዕትናውን ኩሉ ግዜ ምኽንያቱ ዮናታን ሞይቱ ኮ ዮናታን ግን እቲ ርሕራሕኡ እቲ ሰናይ ነገሩ ዓስቢ ከም ዘውሃቦ ዋላ ንሱ ብሞት ኣቡኡ ዓሌቱ ተሞቱ ንወዱ ግን ገለ ነገር ጽቡቕ ገዲፉሉ እዩ ማለት እዩ ምእንቲ ዮናታን ሕጂ ዓይን ንዓኻትኩም ከዓ ምእንታና ክብልሲ ዝግበረሉ ነገር ኣሎዶ ከመሓላልፍ ፈቱ ማለት እዩ ኣነ ብዝገበርኮ ጽቡቕሲ ደቀይ ምኽንያቱ ነቶም ንኣምላኽ ዘፍቅሩ ክሳብ ሽሕ ወለዶ እንታይ ይብል ምሕረት ገብር ነቶም ንኣምላኽ ዘጉዩ ከዓኒ ክሳብ ራብዓይ ወለዶስ ይቐጽዖም ስለዚ ንዓይን ንዓኻትክን ክብሉ ኸሎሚ ምሕረት ዝገብሩልና ኣለው ዲም ኣብ ማርቆስ 9:41 ናይ ክርስቶስ ስለዝኾንኩም ኣሳማይ ዝሑል ብስመይ ዘስተየኩም ዘበለ ዓስቡ ከም ዘይስእን ብሓቂ እብለኩም ኣለኹ ሎሚ ከዓ ንሕና ብንዝገብሮ ጽቡቕ ነገር ዓስቢ ከም ዘለና ንሕዋትና ኢልና ንገብሮ ነገር ንገለልና ነቲ ዝኣተናየ ቃል ኢልና ንገብሮ ነገር ዓስቢ ከም ዘለዎ ከም መሓላልፍ ይፈቱ አሜን ትንሳኤ ሓብተይ ደስ ዝብል ሓሳብ እስከ እግዚአብሔር ይርዳአና ተዘኪሩ ናትና ነገር ተዘኪሩ ስም እንታና ክብሉ እግዚአብሔር ሰባት ሰናይ ክገብረሎም ካብ ዝዓብ ጽቡቕ ነገር የለን ጎይታ ይርዳአና ጀን ወደይ ኣነ ካንታይ ከም መሓላልፍ እንደለኹ ህይወት መፉይ በሸት ትውድእ ኮላ ክዛዝም ኮላስ ኣብ ማኣዲ ንጉስ ብክብሪ ተቐሚጣ ኢና ታሪኹ ክዛዝም ኮሎ እንሪኦ ሎሙን ኣምላኽ ኣብ ኪዳኑ ኣሎ ብክርስቶስ ኢየሱስ ነቶም ናብኡ ዝመጹ ንኹሉ ህዝቢ ዓለም ናብ ክብሪ ስፍራ ናብ ሕብረት ማኣዲ ምስኡ ይዕድም ኣሎ ሎሙን ኣብኡ ክቕመጡ እግዚአብሔርሲ ኣብ ኪዳኑ እዩ ዘሎ ኣብዚ ዛንታ ክንሪኦ ኮለና ንጉስ ዳዊት ምስ ናይ ኢየሱስ ክርስቶስ ህይወት እንድሕራና ጻጺርናያ ዳዊት ስለ ዮናታን ኢሉ ምሕረት ገይሩ ኪዳኑ ዘኪሩ ኣምላኽ ግና ስለ ክርስቶስ ኢየሱስ ኢሉ ኪዳኑ ዝዝክርን ዝፍጽምን ዳዊት ንሓደ ሰብኣይ ወይ ንሓንቲ ስድራይ ምሕረት ገይሩ ኣምላኽ ግና ብክርስቶስ ኢየሱስ ገይሩ ንኹሉ ህዝቢ ዓለም ምሕረት ገይሩ እግዚአብሔር ይመስገን ዳዊት ሞፊቦሸት ውርሻን ናይ ኣቡኡ መሬትን መሊስሉ ኣምላኽ ግና ንኣና ብክርስቶስ ኢየሱስ ገይሩ ንኹሉ ህዝቢ ዓለም ናይ ዘለዓለም ውርሻ ዘለዓለማዊት ቤት ኣዳልዩሉ ኣሎ ዳዊት ኣብ ማኣዲ ንራዊ ንጉስ ዕድመ ገይሩ ንሞፊቦሸት ኣምላኽ ግና ኣብቲ ዘይትበርስን ዘይጠፍእን ዓለማዊት ቤቱ ኣብ ሰማያት ናይ ድራር እንጉዶት መርዓት ገንሸል ኣዳልዩን ዓዲሙን ኣሎ ስለዚ ከምቲ ኤፌሶን ካልኣይ ምዕራፍ ጥቕስ 13 ዝብለና ሕጂ ግና ኣቱም ቀደም ርሑቓ ዝነበርኩም ንስኻቱም ብክርስቶስ ኢየሱስ ብደም ክርስቶስ ቀረብኩም ይብለና ስለዚ ናብቲ ናይ ዘለዓለም ዕድመ ኣምላኽ ብክርስቶስ ኢየሱስ ገይሩ ይጽውዓሎ ኣምላኽ ኣብ ኪዳኑ ኣሎ ስለዚ እቲ ናይ ኣምላኽ ዕድመ ብክርስቶስ ኢየሱስ ካብ ናይ ዳዊት ዓቢ እሞ ኩላትና ናብቲ ዓቢ ዕድመ ክንመጽእ ሎሚ እቲ ደገ ምድሓን ተኸፊቱልናን ተዓዲምናን ኣለና ነዚ ሰሚዑ ናብ ኣምላኽ ዝተመለሰ ኣብቲ ክቡር ቦታ ዕድመ ክርከብን ክርስቶስ ባዕሉ ተዓጢቑ ከገልግሎ ምስ መላእኽቱን ምዃኑ ቃል ኣምላኽ የተስፈወና እሞ ኩላትና ኣብቲ ዕድመ ክንርከብ እግዚአብሔር ጸግኡ የብዛሓልና ጎይታ ይባርክ አሜን ጀን ወደይ ደስ ዝብል ሓሳብ ስኻውን ምስቲ ናይ ምድሓናን ምስ ናይ ጎይታ መቀራብናን ጌርካ ቀሪብካዮ ጎይታ ይባርክካ ኣነ ድማ በኣራብቶም ኣሕዋተይ ዝበልዎ እንታይ ብል ቀዳመይቲ ከምቲ ሞፊቦሸት ተዘከረ ጎይታ ንርሱዕ ዝዝክር ካብ ሓመድ ኣልዒሉ ከዓ ሰብ ዝገብር እዩ ክብል ፈቱ
يذكري أملاخين أملاخكم زترسعنا زمسلنا قدنا زي جبر سب زمسلنا እግዚአብሔር لمون يذكريو راين حنا نطبقون نقربون كبلفتو اتخليتخا كماكير ود عميل اتبعلو دبار زبلو زري كيصنت زتغو امنات يدليو او بزح غزي زري زصنتو بزحات يوم صلاته الله ግን زري كيصنتسي ابتي برخان بعلو تقميطو نزباري او دما امسو اقميطو ونيرو ስለዚህ نحنا دما زر املاخ كيصنت بزح غزي خنصعت كم زغبانا دما ابزي كمحلالف دل مالتيو انا موداتها زخونه بدلن عمصن غفعن ابانا زوردن تدعلو خوينو منت املاخيلنا محرت مغبار او داويسي تبديل انديو بساول بنا ناي يوناتان بمذكارسي محرت كغبر كلو نريامو ازي لب زخاني لبين لبخون كوينو محرت مغبار كنشباشبن كنقرادمن كم زغبانا خان كم حلالفتم باربرخاتي مسانا سلصناحكم املاخ سماي عزيزنا بزحني بارخكم توم كسم عد زيرخو حدراخم اكافلو بمبال نايلوم مدبنا بزخنزازمينا املاخ تفقرو بهوت كاتصنحنا زمت زلو سمون كلا رستيك سعن رخب حنقنيو ابصلوت نزخخر بتصنع قلبي أحب يسوع بتصنع قلبي دم يسوع حويلة لي حبتي لعل عركي لعل خلو كرباي خار لعلي أبوي لعلي أنتي لعل حويلة لي حبتي لعل عركي لعل خلو كرباي خار كابتن فاس أقلي زقر كرباي خار ومن فاس كدوس كاركو لبي محدركا كابتن فاس أقيز قدر كرباي خان ومنفس كدوس يكايو لبي محدركا للاركي لحلي فتاوي زيد تألف همون أفكاري نايل بيت ركتان تفلت أخو لحسابي كابر حق تستورلو للاركي لعلي فتاويت زيد تألف همون أفكاري نايل بيت ركتان تفلت أخوي لحسابي كابر حق تستورلو كورا سمعتنا أجلجلوت دمس سلامنا إخوم كتكتاتلو صنيحكم بإنترنت نتكتاتلو أمربب حبريتا www.salamna.org ترخبنا كم أون بفيسبوكن بيوتيوبن أب voice of salamna@yahoo.com ترخبنا حتى رأيتو ويكا كتبركتو اتداليو حبريتا مزهلوكم voice of salamna@salamna.org إلكم سلدلنا صباح اتي رواناوي قدايات زبل مدب كتكتاتلو بخبري نعدمكم عزيز مسبل